ئابايمۇ سۆزىڭىزدە تىلغا ئېلىپ ئۆتۈپ كەتتىڭىز، قىسقىلا ئورتاق ئېلىپبە مەسىلىسىنى. بۇ قېتىممۇ پىرېزىدېنت ئەردوغانمۇ قىلغان سۆزىدە بۇ مەسىلىنىمۇ ئالاھىدە تىلغا ئېلىپ ئۆتتى. چۈنكى بۇ يىغىن ئېچىلىشتىن بىر قانچە ئاي بۇرۇن بۇ ئورتاق قارار، ئورتاق ئېلىپبە مەسىلىسى بىرلىكتە، ھەممىسىنىڭ ئورتاق ئىتتىپاقى بىلەن بىرلىككە كەلگەنتى ئورتاق ئېلىپبە ئىشلىتىشكە. بۇنى تىلغا ئېلىپ، مەسىلەن، ئەردوغان قىلغان سۆزىدە تۈركىيە، ئەزەربەيجان، سىپرۇس بۇ مەسىلىدە تەييار ھازىر. بىز تەييار. قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان ۋە تۈركمەنىستاننىڭ يېڭى ئېلىپبەگە ئۆتۈش ئۈچۈن ھەرىكەت قىلىشى توغرا قەدەم بولىدۇ، ئىسابەتلىك بولۇر دەپ، مەسىلەن، ئۈمىد قىلىمىز ياكى ئارزۇ قىلىمىز دېمەي، يەنى سەن ئەمدى بۇ قەدەمنى باس دېگەن سۆز شەكلىدە گەپتە ئەمدى، چۈنكى تۈركىيە ئۇلارغا نىسبەتەن بىر ئاكىسىنىڭ ئورنىدا ئەمدى ئۇ تەشكىلاتنىڭ ئىچىدىكى. ئەردوغاننىڭ سۆزىنى ئەلۋەتتە ئالاھىدە كۆردى ئەمدى بۇلار. شۇڭا ئەمدى بۇ مەسىلە، مەسىلەن، بۇنىڭ ئىجرائاتى قانداق بولىدۇ؟ مەسىلەن، بۇ ئورتاق ئېلىپبە مەسىلىسىنىمۇ. مۇشۇ ھەقتە بىراز مەلۇمات بېرەلمىسىڭىز. ئەسلىدە شۇ 90، 94، 95لەردە ئورتاق ئېلىپبە بىر كىتاب ھالىدا چىققان. شۇ ئېلىپبەدىن پايدىلىنىپ، تۇنجى بولۇپ ئازەربەيجان ئۇ لاتىن ئېلىپبەسىگە ئۆتكەن. بۇ ئۇزۇن يىل بولدى. ئازەربەيجان بىرىنچى بولۇپ ئۆتكەن. خوش. ئازەربەيجاندىن كېيىن بۇ ئۆزبېكىستان بىلەن تۈركمەنىستانمۇ لاتىن ئېلىپبەسىگە ئۆتتى. ئەمما ئۆتكەن ۋاقتىدا تۈركمەنىستان 94تىكى ئېلىپبەنىڭ ئىچىگە ئۆزلىرى بەزى ئېلىپبەلەرنى، ھەرپلەرنى قوشتى. ئۇ قوشقاچقا ھېلىقى پەرق ئوخشىمايدىغان ئېلىپبە، يەنى 94تە چىقارغان ئورتاق ئېلىپبەگە ئوخشىمايدىغان ھەرپلەر كۆپەيدى. شۇڭا ئەمدى بۇ قېتىم ھازىر شۇ ئۆتمىگەن قازاقىستان بىلەن قىرغىزىستان قالدى. قازاقىستان ھازىر ئۇ لاتىن ئېلىپبەسى ھەققىدە ئاشۇ يەردىكى ئۇيغۇرلارمۇ لاتىن ئېلىپبەسىگە ئۆتۈش ئۈچۈن بىر كومىتېت قۇرۇپ، بىلىسىلەر، قازاقىستاندىكى ئۇيغۇرلار ئۇزۇن يىللاردىن، تا 1920-يىللاردىن تارتىپ ئەدەبىيات، تىل، ھەر جەھەتتە بىر نەشرىياتچىلىق بار ئۇ يەردە. خوش. ئۇيغۇرلارنىڭكى گېزىتلىرىدىن تارتىپ ھەممىسى بار. بۇلار كىرىل ئېلىپبەسى ئىشلىتەتتى. ھازىر بۇ يەردىن بىر كومىتېت قۇرۇلدى. قىرغىزىستان بىلەن قازاقىستان قالدى. قازاقىستاننىڭ ئۆتۈش ئېھتىمالى يۇقىرى. ھەم بۇ ئېلىپبەنىڭكى ئالاھىدىلىكى، ئوخشىمايدىغان تەرىپى، مەسىلەن، ئۇ خ سېسى، ئۇ ئېكس دېيمىز بىزدىكى، كۆپەيتىشكە ئوخشاش بولغان. ئۇ خ سېسىنى قويدى. ئۇنىڭدىن كېيىن ق دېيمىز، ئۇ بىزدىكى قاف دېگەن ق. ئۇنىڭدىن كېيىن ئۇ نازالنى دەيدۇ تۈركلەر، م دېيمىز سېس، بۇرۇندىن چىققان م سېسى، ئۈ سېسى. بۇلارنى بۇ قېتىم بۇ ئېلىپبەگە قوشتى. ئەڭ ئاخىرقى ئېلىپبە سىز مۇشۇ كۆرۈۋاتقان ئورتاق تۈرك ئالفابېسى دېگەن مۇشۇ ئالفابې ئەمدى. 34 ھەرپ. شىمدى مۇشۇنىڭدىن كەتمەي تۇرۇپ، يەنى يېڭى ھەرپلەرنى قوشماي تۇرۇپ، مۇشۇنىڭدىن پايدىلىنىپ پۈتۈن تۈركىي خەلقلەر لاتىن ئېلىپبەسى قىلالايدۇ، ئىشلىتەلەيدۇ. شۇڭا بۇ قېتىمقى پىرېزىدېنت رەجەپ تايىپ ئەردوغان دېگەن بۇ مۇشۇ ئېلىپبە. بۇنى 2020 بولۇشى مۇمكىن. 2020دە بىر كومىتېت قۇرۇلدى. بۇلار تىلچىلاردىن تەركىب تاپقان. بۇلار بۇ ئېلىپبەنى تۈزۈپ چىقتى. بۇ قېتىمقى قۇرۇلتايدا، بۇ قېتىمقى يىغىندا، سەككىزىنچى نۆۋەتلىك يىغىندا بۇ قوبۇل قىلىندى. دېمەكچى بولغىنىم ئەمدى، مۇشۇ ئېلىپبەدىن پايدىلىنىپ تۇرۇپ، مەسىلەن، بۇرۇن لاتىن ئېلىپبەسىگە ئۆتكەن ئەزەربەيجان، تۈركمەنىستان، ئۆزبېكىستان، مۇشۇلارمۇ ئەمدى مۇشۇنىڭدىن پايدىلىنىپ تۇرۇپ، بىر ئۆزگەرتىشى، مۇۋاپىقلاشتۇرۇشى كېرەك دېمەكچى ئەمدى. خوش، خوش، خوش. يەنى بۇنىڭ ئىجرائاتى ئەمدى بۇ بىز تەييار دەپ دېگىنىگە قارىغاندا، بۇنىڭدىن كېيىن مۇشۇ تۈركىيەنىڭ مەكتەپلىرىدىمۇ 34لۈك ئېلىپبە بىلەن مۇشۇنداق بالىلىرى بۇنىڭدىن كېيىنكى ئەۋلاد مۇشۇنداق يېتىشىدۇ دېگەن گەپمۇ؟ ياكى بۇنىڭ ئىجرائاتى قانداق بولىدۇ مەيداندىكى، ساھەدىكى ئىجرائاتى؟ مەيدان شۇ، تۈركىيە بۇ ئېلىپبەنى ئىشلىتىگلىك. يەنى تۈركىيەنىڭ ئاۋۇ، زاتەن خ سېسى تۈركچىدە يوق. ق سېسىمۇ يوق. ن سېسىمۇ يوق. ئۇنى تۈركچىدە بىر مەسىلە يوق. تۈركچىنىڭ ھازىر تۈركلەر ئىشلەتكەن ئېلىپبە بۇنىڭغا ئۇيغۇن. يەنى مۇشۇ ئېلىپبە ئىچىدىكى ئېلىپبە بولغاچقا، تۈركىيە بىر ئۆزگەرتىش كىرگۈزۈشكە كېرەك يوق. يەنى دېمەكچى بولغىنىم، ئەمدى باشقا ئازەربەيجان بولسۇن، باشقا جۇمھۇرىيەتلەرمۇ ئىشلەتسە، بۇنى ھەممە پۈتۈن تۈركىي، مۇشۇ تۈرك دۆلەتلىرى تەشكىلاتىغا ئەزا پۈتۈن دۆلەتلەر مۇشۇنى ئىشلەتسە، بىزمۇ ئۇنى قوللاشقا تەييار دېمەكچى. زاتەن تۈركىيەنىڭ ئۆيلە بىر ئۆزگەرتىش كىرگۈزۈشى كېرەك يوق، تۈرك ئېلىپبەسى. بۇ يەر دېمەكچى بولغىنى، سىز ئۈستىنى سىزىپ قويغان ئېلىپبەلەر قوشۇلغان، ئەگەر ئۇ ئاۋاز، ئۇ بولسا، مەسىلەن، بىر تىلدا، مەسىلەن، بىزدە بار، خې دىيورۇز، مەسىلەن، ھې دىيورۇز، ئىككىسى ئوخشىمايدۇ، ئىككىسى ئىككى ھەرپ بىلەن ئىپادىلەنگەن بىزدە-دە. بىرى خىرىلتىلىق خې دەيمىز، بىرى ھې دەيمىز. تۈركچىدە ئۇ خې بولمىغاندىكىن، ھې بىلەن يازىدۇ ھازىر. ئانى ئىشلەتمىسىمۇ بولىدۇ تۈركلەر. ئەردوغاننىڭ دېمەكچى بولغىنى بۇ. ھەم باشقا دۆلەتلەرمۇ مۇشۇنىڭغا ئۆتۈشى لازىم دېمەكچى. تۈركىيەدە بۇ بىر مەسىلە دېيىل. تۈركىيە ئۆزگەرتىشى كېرەك يوق يەنى. خوش، خوش. خەير، ئۇنداق بولسا بۇ قېتىمقى 11-قېتىملىق نېمىدىمۇ، مەسىلەن، بۇ تەشكىلاتنىڭ بايرىقىمۇ ئۆزگەرتىلدى. قوبۇل قىلىندى، ئومۇمىي شەكىلدە ھەممىسى بىرلىكتە قوبۇل قىلىپ، يېڭى بىر بايراقنى تونۇشتۇرغان بولدى. ئۇ بايراقنىڭ، مەسىلەن، بۇ نېمىنى ئىپادىلەيدۇ؟ ئۇ ھەقتە بىر ئىككى ئېغىز گەپ قىلامسىز؟ ئۇ بايراق، ما بايراققا ئۆتۈشتىن بۇرۇن، ما ئېلىپبە توغرىسىدا بىر جۈملە قوشۇپ قوياي. ما ئىجتىمائىي تاراتقۇلاردا ئۇيغۇرلار مۇشۇ ئېلىپبەنىمۇ مۇنازىرە قىلىۋاتىدۇ. چۈنكى بىز ھازىر ئۇيغۇرلار توردا بىزنىڭكى رەسمىي، مەيلى ئىشتە خىتاي، بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان. شەرقىي تۈركىستاندا بىزنىڭ ئۆلچەملىك، قوبۇل قىلىنغان خەلقىمىز تەرەپتىن رومانلار يېزىلغان، پۈتۈن ئاخباراتلاردا ئىشلىتىۋاتقان يېزىقىمىز ئەرەب ئېلىپبەسى ئاساسىدا يېزىلغان بىزنىڭ كونا يېزىق دېگەن يېزىقىمىز. بىزنىڭ ئۇ يېزىقتا ئۇنىڭدا چاتاق يوق. ئەمما تور بەتلىرىدە بىر لاتىن ئېلىپبەمىز بار بىزنىڭكى. مەسىلەن، بىزنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى تور بېتىدە ئۈچ ئېلىپبە ئىشلىتىدۇ. بىرى كىرىل ئېلىپبەسى. ئۇنى ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇرلار پايدىلانسۇن دەپ، بىرنى مۇنداق باسساقلا، ئۇ كىرىلغا ئايلىنىدۇ. بىرىنى باسساق، لاتىنغا ئايلىنىدۇ. ھەم لاتىندىكىلەر چەت ئەلدە بۇ كونا يېزىقنى بىلمەيدىغان مۇنداق كىشىلەر پايدىلانسۇن دەپ. شۇڭا مېنىڭكى تەۋسىيەم، ئۇيغۇرلار ئەمدى چەت ئەلدە ئەمدى بىر ئىجتىمائىي تاراتقۇلاردا، باشقا يەرلەردە ئىشلىتىدىغان بىر ئورتاق لاتىن ئېلىپبەمىز بار ھازىر. بولۇشى لازىم ئەمدى، ئۇ بىزگە لازىم. ئەمما بىزنىڭ رەسمىي يېزىقىمىز كونا يېزىق دېگەن بۇ ئەرەب ئېلىپبەسىدىكى ئاساسىدا يارىتىلغان بۇ يېزىقىمىز. شۇڭا بىز مەسىلەن، ئاشۇ يەردە س بىلەن ھنى بىرلەشتۈرۈپ، شنى يېزىۋاتىمىز ھازىر. ئۇ گ بىلەن ھنى ئىككىسىنى بىرلەشتۈرىمىز، ئۇنى غ دەپ يېزىۋاتىمىز. خنى ئېكس بىلەن يېزىۋاتىمىز، ئۇنىڭدا چاتاق يوق. ن دېگەن ۋاقتىدا ھېلىقى بۇرۇندىن چىقىدىغان ننى، ن، گ ئىككىسىنى بىرلەشتۈرۈپ يېزىۋاتىمىز. مۇشۇنى ئۆزگەرتىش لازىم دەيمەن مەن. ئىككى ھەرپ بىلەن ئەمەس، بىر ھەرپ بىلەنلا بۇنى ئىپادىلەيدىغان ئۆزگەرتسەك، بۇنى بۇندا مۇنازىرە قىلىشنىڭ ھاجىتى يوق. ئىجتىمائىي تاراتقۇلاردا، گۇرۇپپىلاردا بۇ بەك مۇنازىرە بولۇۋاتىدۇ. بىز شۇنى بىلىشىمىز لازىم. بىز بىر تۈركىي خەلق ئەمدى. بىزنىڭ پۈتۈن مىلادىيدىن بۇرۇندىن تارتىپ ئۇيغۇرلار كىم دېسە، بۇ بىر تۈركىي خەلق دەيدۇ. خىتايمۇ شۇنداق يازىدۇ. شىمدى بىز بۇ ئورتاق ئېلىپبەنى ئىشلەتسەك، بىز تۈرك بولۇپ كەتمەيمىز، يەنى مىيەلىك بولۇپ كەتمەيمىز. بۇ بىر ئۆزئارا ئالاقە قۇرىدىغان بىر ۋاسىتە ئېلىپبە دېگەن. شۇڭا ھېلىقى بەزىلەر بۇلارنىڭ چىقارغان نېمىسىنى ئىشلەتمەسلىك لازىم. ئۇ ھەر خىل مۇنازىرىلەر بولۇۋاتىدۇ. بۇ بىر ئىلمىي مۇنازىرە ئەمەس. شۇڭا مەن ھېلىقى ئۇ خىتايچىدىكى ج، چ، ش ئاۋازلىرىنى لاتىن ئېلىپبەمىزگە ئەكىرمەي، ئۇنى بىر ئۆزگەرتىپ، مانىڭدىن پايدىلىنىپ، بىر ھەرپ بىلەن ئىپادىلەيدىغان قىلساق، بىزنىڭ لاتىن ئېلىپبەمىزدە بىر مەسىلە يوق، يەنى. ئۇنى دېمەكچىمەن. يەنە بىرسى ئەمدى بۇ بايراق مەسىلىسى. بايراق ناھايىتى مەنىدار بىر بايراق. ئەمدى بۇ بايراقنىڭكى رەڭگى، بىزنىڭ قازاقىستاننىڭكى شۇنداق ئوخشاپ كېتىدۇ. ھە، بىزنىڭ بايراققا ئوخشاپ كېتىدۇ. ئۇ ناھايىتى رەڭگى ئۇ نېمىدە. بىرى ئاي بار ئۇ يەردە. ئۇ ئاي يۇلتۇز تۈركىيەدىن ئېلىنغان. مۇشۇ بەش جۇمھۇرىيەتنىڭكى، بەش جۇمھۇرىيەتنىڭ ھەر بىرىنىڭ بايرىقىدىن بىر ئېلېمېنتنى، بىر نەرسىنى ئېلىپ، مۇشۇ بەش دۆلەتكە ۋەكىللىك قىلىدىغان بىر بايراقنى ياسىغان. رەڭگىمۇ قەدىمدىن تارتىپقى تۈركلەرنىڭكى ياخشى كۆرىدىغان، تۈركلەرنىڭ سىمۋولى بولغان ئۇ كۆك رەڭگىنى ئىشلەتكەن ناھايىتى مەنىلىك بىر بايراق. مەنچە، تارىخىي پۈتۈن تۈركىي خەلقلەرنىڭكى بايراقلىرىنىڭكى ئالاھىدىلىكىنى بىرلەشتۈرگەن بىر بايراق لايىھەلەنگەن، بەك مۇھىم دەپ ئويلايمەن مەن. ناھايىتى ياخشى. خوش، خوش، خوش.